وزيراعظم شهباز شريف سان وزيراعظم يوٿ پروگرام جي چيئرمين راڻا مشهود خان جي ملاقات ٿي آهي. اوهان کي ٻڌائينداسين ملاقات ۾ راڻا مشهود وزيراعظم کي پروگرام تحت جاري منصوبن جي اڳڀرائي بابت آگاهه ڪيو آهي. وزيراعظم طرفان پروگرام جي منصوبن تحت روزگار جي موقعي لاء اثرائتي حڪمت عملي جوڙڻ جي هدايت ڪئي. وزيراعظم جو چوڻ هو ته نوجوانن لاء بهتر تعليم ۽ پيشيوراڻي تربيت جو انتظام مڪمل حڪومت جي پهرين ترجيح آهي، حڪومت نوجوانن کي روزگار، تعليم، ڪاروبار ۽ هنر جي فراهمي لاء سمورا وسيلا استعمال ڪندي. ان اهم خبر بابت ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا. وزيراعظم شهباز شريف سان وزيراعظم يوٿ پروگرام جي چيئرمين راڻا مشهود خان جي ملاقات ٿي آهي. ملاقات ۾ راڻا مشهود وزيراعظم کي پروگرام تحت جاري منصوبن جي اڳڀرائي بابت آگاهه ڪيو آهي. وزيراعظم طرفان پروگرام جي منصوبن تحت روزگار جي موقعي لاء اثرائتي حڪمت عملي جوڙڻ جي هدايت ڪئي وئي. وزيراعظم جو چوڻ هو ته نوجوانن لاء بهتر تعليم ۽ پيشيوراڻي تربيت جو انتظام حڪومت جي پهرين ترجيح آهي. حڪومت نوجوانن کي روزگار، تعليم، ڪاروبار ۽ هنر جي فراهمي لاء سمورا وسيلا استعمال ڪندي.